زهر زندگي آ. اما، او اما، گهر جو ڪم ڪار مالها تو لاهي ڇڏجو. ها ابا. شام جو مايون اينديون، مڱڻي جي تياري ڪرڻي آهي، توهان کي ته فڪر ئي ناهي منهنجو. مڱڻي ڪرڻ جي ڪا به ضرورت ناهي. ڳالهه ٻڌ، شهر پيو وڃان، ڪنهن شيء جي ضرورت هجئي ته ٻڌائي ڇڏ. نه، ضرورت جو هر سامان گهر ۾ موجود آهي. ها سائين جيئن تو چيو تيئن ئي ڪري آيم. ربن ربن ته اصل هونش کان ئي نڪري ويو. پوء ته اجهو هتي ٻائيتال ڪرڻ لاء پهتا. مان توکي ڇا چيو ته اهو ڇورو وڏو گند ڪندو. پنجن لکن روپين جي ڪري اهو پنهنجي پيء ماء کي گهٽو ڏئي ماريندو. مان نٿو چاهيان اڙي تنهنجو شيطاني پاڇو به منهنجي گهرن جي ڀتين جي مٿو پئي. ان ڪري چوانء ٿو ته مون کان ٽري پاسو ڪر ۽ بي مقصد دشمنيء کي دعوت نه ڏي ڪمال خان نه ڏي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.